السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ دوستو، سارے دوستیں واسطے، میݙے وسیب واسطے، سارے سڄݨیں واسطے خوشی دی ڳالھ ہے کہ ساݙی نوجوان نسل کوں کجھ سمجھ آندی پئی ہے جو بھلی یوٹیوب چینل وی ہک ادارہ ہے، اے منافع بخش ادارہ ہے۔ اے سڄݨ میݙے کولو آئے جو بھلی میکوں تساں اپݨا یوٹیوب چینل بݨا ݙیو۔ بہرکیف کوں بݨا ݙتے سے۔ ایں نوجوان دا ناں ہے شاہ زیب۔ بعد وچ میں ناں آوݨ والے نویں نویں ویڈیو دے وچ تساں ساکوں ݙسیندے ڄلسوں کہ او کیڑھی فیملی کاسٹ نال تعلق رکھدے، کتھاں ٻہندے۔ انشاءاللہ یوٹیوب چینل دی دنیا دے اُتے تہلکہ مچاوݨ واسطے شاہ زیب، شاہ زیب ولاگ دے ناں the channel بݨائے سے۔ روزانہ ٹائم ملسی، او میݙے کولوں آویسن، میکوں ٹائم ملسی، میں نوجوان کولوں لڳا ویساں، ویڈیو بݨیسوں اور بہترین انجوائے کریسوں۔ تے بھلی آوݨ شاید بھلی پہلے تہاݙے کولوں ہی یعنی کہ ٻہہ تے ویڈیو بݨاؤں۔ میں آکھیم ٹھیک ہے۔ بہرکیف انہیں آکھیے جیڑھی ہݨ پہلی ویڈیو بݨیندے پیو اپݨے چینل تے اپلوڈ کر گھنو تے میݙے چینل دے بارے وی کجھ دوستاں کوں ݙسو۔ شاہ زیب جیویں کمال مہربانی، تساں آ ڳیو، تساں یوٹیوب دی دنیا تے آ ڳیو۔ تساں اساں نال سپورٹ کرو، اساں تہاݙے نال سپورٹ کرسوں انشاءاللہ بفضل خدا۔ ٹھیک ہے سر۔ تے تساں دوستیں کوں کجھ سݨاوݨ چاہو تو سݨا ہی سڳدو۔ مہربانی سئیں، ایہو کجھ کافی ہے۔ تساں کجھ الواؤ سہی جو یوٹیوب دے اُتے بھئی ساݙی سپورٹ کریسو۔ سئیں یوٹیوب چینل تے سئیں ساݙی سپورٹ کریسو، مہربانی کریسو۔ انشاءاللہ آوݨ والے وقتیں دے وچ اے سڄݨ سٹوڈنٹ ہے، بالکل پڑھدا ودے، یعنی کہ میں آکھیم جھجک نہیں کرݨی، اتھاں اے کھلا دل، کھلا ماحول رکھݨا پوندے۔ تہاکوں چنڳرسوں کہ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی۔ تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تیں آن ضمانت نہیں کیتی۔ میݙے پیار کوں چا بے مل کیتی، تیں ڈھول دیانت نہیں کیتی۔ توں عبرت میں تے کاوڑیا آئیں، تیں غیر تے لعنت نہیں کیتی۔ کھلاوݨی جی ہے غزل دوستو، ݙیکھسو۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ ݙیکھیں اینجھا ہتھ ݙکھلیساں، میں تیݙا چیتا خوب رلا ݙیساں۔ چکڑ مٹی دھور اڑوری سوما رافا سل سلوٹے ڳوہا پھوسی تھوہا تھما سرکݨ جوا ڈسپرین ڈکلوران نیروبیان جابو گولیاں ایزوفاس، جیکر اڄاں کھدرا ہیویں تیکوں ڈی ڈی ٹی پلوا ݙیساں۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ جنگی طیارے، بحری ٻیڑے، ہیلی کاپٹر، مرسیڈیز، BMW، GLE، 2D کار، کار پجارو، لینڈ کلوزر، ٹرک، ٹرالے، چنگچی رکشے، 125، 70 CD، Kawasaki, اے سارے تیݙے ݙا دے نئیں، تیکوں ویل چیئر منگوا ݙیساں۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ ہݨ تریمتاں وے ناں ہن، میں اپݨی وستی آلیں دے ناں گھدی ٻیٹھاں۔ ایں نوجوان دے پھیر تے کائنی ڳیا، تیݙے پھیر تے نہیں آندا پیا، صرف میں اپݨی وستی آلیں دے تریمتاں دے ناں ہن۔ جنو جنی، وسو راݨی، بخت پٹھاݨی، مئی سیاݨی، بھمبو بھاواں، مئی بھراݨا، اے ساریاں تیݙیاں سکیاں ہن، میں تیں تے اے بکوا ݙیساں۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ اے جیڑھا میں ہݨ شاعری سݨیندا پیاں، اے میں اپݨے پیارے بھرا صادق خان کھلول کوں قطر توں سݨیندا پیاں۔ لال خان دبئی دے وچ سݨدا ٻیٹھے پروگرام، اوندے واسطے ہے کہ کجھ لوک آئے ودن سوہریں کنوں، ہک ݙو نہیں ڈھیریں کوں تنب۔ جھانبھے کوں چا درے تے کھڑ پئے کوں اکھل ݙیریں کوں تنب۔ اے شیر نئیں گدڑ ہنی، پوچھڑ چوا شیریں کوں تنب۔ عبرت تیݙو جئیں وی بھیڄن، بکھا نہ مر ٻیریں کوں تنب۔ ٹھیک ہے۔ تساں سئیں یوٹیوب چینل تے استاد عبرت کوں ایہو سپورٹ کریسو وی میکوں مہربانی۔ دوستو، انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملدے رہسوں۔ ایں ٹائم اساں وتھی پئے منگدے ہیں، نویں پروگرام دے نال حاضر سوں۔ پاکستان زندہ باد۔